توتر، ترقب وغموض هو ده الوصف الأقرب اللي عاشه أهل وجمهور سعد المجرد امبارح بعد جلسة جديدة في قضيته، واللي الكل كان مستني أنه يخرج قرار من بعدها يفرحهم، خصوصا أن في تحليلات وأخبار من مصادر مقربة من القضية أكدت أنه قرار قاضي التحقيق هيكون في مصلحته، والتحليلات هي سببها حقائق وأدلة جديدة ظهرت بالقضية، وسلم محامي مورتي لقاضي التحقيق واعتبر أنها بترجح بقوة نظرية تعرض سعد لمؤامرة. وأيتي بالعربي حصل على هاي الحقائق الجديدة. هي هي الصورة الجديدة يلي التقطت قبل لحظات من إلقاء القبض على سعد، واللي بتبين إنه كان في أشخاص بالسيارة بانتظاره أمام الفندق. J'ai diffusé la deuxième photo que personne n'a vue jusqu'à depuis le début de cette affaire, donc personne ne l'avait, que j'ai reçu de cette personne qui était dans la voiture. وهالصورة بحسب رشيد دعمت موقف سعد بالقضية. La deuxième photo qui a été prise qui me prouve plein de choses. Quelqu'un qui attendait donc le moment de sortie de Sad, c'était pas de mon point de vue, c'était ni paparazzi, c'était ni véhicule de livraison, ni de gens de passage. C'était la voiture était là postée en attente de prendre la photo. Je pense de mon point de vue, il faudrait orienter les recherches, les enquêtes de ce côté-là. وأكيد كلكم عارفين الصورة اللي انتشرت يوم توقيفه من الزاوية نفسها، لكن بيظهر فيها سعد مكبل اليدين. Cette photo qui a été diffusée depuis le départ, je pense qu'elle n'a pas été prise au hasard. La personne qui l'a prise a pris soigneusement le temps de la prendre. وهالتحليل انذكر أكثر من مرة ببداية القضية، وقيل أيضاً إنه كان في أكثر من شخص بالسيارة، واليوم رشيد بيكشف معلومات مؤكدة عن عددهم. Dans la voiture, il y en avait trois personnes. Un conducteur, une fille qui a pris la photo et un autre monsieur, un jeune qui était derrière aussi. Et la photo, il n'y a pas qu'une seule photo qui a été prise. لكن السؤال الأكبر يلي كان يدور ببال الجمهور هو عن جنسية الأشخاص يلي ممكن يدبروا مؤامرة لسعد. La fille qui était dedans, je ne pense pas que ça soit une arabe. Le conducteur, ce n'est pas non plus un arabe. On essayait de comparer un peu le front, les cheveux du conducteur. Le monsieur, apparemment, il s'appelle Lionel. Et ce n'est pas un arabe, c'est un français, visiblement. أما الصورة الثانية فبتعود للمدعية على سعد لورا بريول، ويلي التقطت بالليلة يلي التقت فيها بسعد بأحد أماكن السهر بباريس، وبتظهر فيها وهي لابسة فستان طويل على عكس ستايل لبسها، ورغم الحرارة المرتفعة يلي كانت بالمكان. وهالتفصيل خلى التحليلات تتجه بأنها كانت عم بتحاول تخفي شيء على جسمها، وقيل إنه الشيء يلي عم تخفيه هي كدمات قالت فيما بعد إنها بسبب الاعتداء عليها من قبل سعد. مع كل الحقائق دي لسه مصير سعد غامض، والقاضي ما أعلنش حكمه في القضية، فأكيد في معطيات وتفاصيل كتيرة الجمهور ما يعرفهاش. لكن مع هالشي ناس بتتساءل إمتى يمكن تنتهي، وليش أخذت كل هالوقت، والسرية الكبيرة يلي بتعامل فيها القضاء وأهل سعد ومحامينه خلت الشائعات تزيد، ورح نحكي عن هالموضوع بالتفصيل بعد شوي.